Darren. سلام كبرات خطة التلفزيون إيريسات وشت هاجرنا زلو حزبنا أخل وانا وحبريتا مسناقن ناي إيريسات قطالنت نخنو حز ناي كلنا هاجراو حلفنت يو إيريسات بزيناتكم دقف وترب حدقايا ني إيريسات ورحاوكم كالي جنزباو حاجز نمبركات بزوم أب تحت تتقيسهم زلو كتقومو تخوريهم نتقابلنا جنزباو حاجز بشم اتقافو تعديسو زلو حزبنا لباوي مسكانا نقرب لكم هيوت أب تحتي عفنا حبريتا أب زمن حبريتا أبزي النبرو لزلنا زمن مرباب حبريتا إنترنت كفوت عدلاتن دقتاتن زوحس أقداسيت ألا بودسب كوين اللو أما العالم أنكم تواقنا موبايل مرباب حبريتانا إنترنت بمخفات باب تمهرتي باب عدلات سرحن فتران كمون مفتار زمدناتا تامون قصتف لالي حبرتا سباتن هزبتاتنيا تخفت أده قصتا تفكرا قوالا وكيانو ساقيرات ملكت تمهراي بقديو مسبا أشحات كيلومترات ريحي قزلو ممهر بغطتاي الرخب حسابات بزي قدب كابلنا بناتونا جفو نحبرتا سباتن مزايتاتو من بفتنة يغلسو انتخونا أبز زمن عالم لخوي متأثار مرباب حبريتا إيرترا حانتي كابتن ديجيتالاوي تنزلو زلوا أفريقاوي تهاجر كوينا قتيلا لا كن مغلط 10 عامتات عبد تحتي بحري زركب مسمرات فايبر أوبتيكس أفريقيا ديجيتال مغيرو زوحس دق عالم لخوي مرباب إنترنت كفيتو بزحات عبد جماجم بحري استدكونا هاجراتون نزل بلوت عدل حنجو فايلن تقبلا تتقمت خوينين كاب مجمرتا كساب مفارق التشيح عمة مرات ناي تحت بحري مسمرات إنترنت أوش تقيح بحري كمون عبد مبرقاوي أفريقيا تزرقحون أزي مسمر دمان هاجرات فتان رتعوي كومو دما زت أمامنا أقلقلوت إنترنت مد أولن شحوكا إيرترا نوحين استراتيجيوين جم بحري تونن انتقنت نز أقازي كتقوادس فقادن يكونتن كسعزالومي إيرترا تأنكو جم بحري تونن يقدس أب تحت بحري فايبر أوبتيكاوي مسمر إنترنت زي بالهاجر كوينا كتسيلا لا اتزاقهي اتان بدخم أقلقلوت إنترنت شجرا قلا وحدات هاجرات أفريقيا كانت بدهوتاتن دخلنات كومون كينات حد محوانيو ناير ثراقن فوليو تأنكو بوصانيا لعل كل 10 عامتات ناتني أفريقيا ديجيتاوي عند حقوز تحمست هاجريا أزو صاني زقن ينوي حوان تأقام زخاتل زي حلاف نتاوسكم تيو محسام نايتفت أن نايتحت بحري فايبر أوبتيكاوي مسمر نيرترا عبتي دروت مراقبتات مدري أزي كبر ناي ساتلايتات مربباتن ترايك توكل دريتو يركبالو كموتيت دما إيرترا حنت كابتن ناي مودعتا هزباوي أقللوت إنترنت استراح ولن هاجرات كتكون دري خوايو حجون تخونا إيرترا كابتن أزي تحتتك أمنت إنترنت زلون هاجرات أهجر أفريقيا كوينة تركب عب إيرترا أقلقلوت إنترنت بات انكو بمنقست زونن تكال إيريتل تبحي تركب وقعوي مربب إيريتل كم زمل كتو وقاتات إنترنت بعغن زعدك كايومت أن يسن نابنت ناي 10 جيجا بايت تغلال ويدما باكيج كوابيك للتلمئتن $67 أمريكا يخون ناي 25 جيجا بايت تغلال دما لعلي $530 يخفلو إذا قطرتات انتاي مالت مخانم بتبقى كرد أنامتان مس أب إثيوبيا زلو أقلقلوت إنترنت بمن تتصار كنرينا أبتا قربيت هاجر إثيوبيا ناي 10 جيجا بايت تغلال واقعو كابلتك ساب $3 كوينو بناي 25 جيجا بايت تغلال دما كفليتو كبابي $4 أتفل اللي لبقير كامس تريوز سنبديو واقعتات إنترنت أب إرترا عزفي ويوان 10 عزف طراي كونان لعلي 10,100 كبس بلايو أب حدا أقلقلوتات دما بخبابي 10,200 زايد كان نستوعب له زلنا أزي نتصرزي متن ناي داتا ترايزو كل بزعبا فتنة أقلقلوت إنترنت يكونن نزارب ويدما نودا درزلنا أبيرترا بزو حتى تقامتي كبابي حدا جيجا بيت بكالوت زفتنتو أقلقلوت يرخبو أزي دما مسكالوت تقامتي تماعلكا كخونن كلو مبزحتو أغزي دما زد أمامنا يكونن ناشاعيت أفق كوموني قرارتيو أب إثيوبيا تمساسالي تغلالات أزيو استعزاز أففتنتي وننو
ብሓፂሩ ኤርትራውያን ኣዝዩ ዝተጋነነ ዋጋ ንኣዝዩ ድኹም ፍጥነት ዘለዎ ኣገልግሎት እዮም ክኸፍልሉ ዝቕሰብ ዘለዉ። ዝርግሐ ኢንተርኔት ኣብ ኤርትራውን እቲ ካልእ ርእሲ ሕማም እዩ። ኣብ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ተራ ነገር ዝኾነ ህዝባዊ ኣገልግሎት ሞባይል ዳታ ብጭራሽ የለን። ብፍሉይ ዝፍቀደሎም ሰብ ፍሉይ ረብሓ ከም ዘለዉ ርዱእ ኮይኑ ማለት እዩ። መብዛሕትኦም ዜጋታት ኢንተርኔት ክጥቀሙ ምስ ደልዩ ናብ ኢንተርኔት ካፌታት ብኣካል ብምኻድ ኣገልግሎት ዋይፋይ ብሰዓታት ንኽዕድጉ እዮም ዝግደዱ። እዘን ኢንተርኔት ካፌታት ብግዲአን መርበብ ኢንተርኔት ብኽቡር ካብ ወሃብቲ ኣገልግሎት ኢንተርኔት ISP ይገዝኦ። ስለዚ ተገልገልቲ ምርጫኦም ብዓቕልን ብትዕግስትን ነቲ ድኹሙን ዘየተኣማምንን ኣገልግሎት ምጥቃም ጥራይ እዩ። ብተመሳሳሊ ኣብ 2004 እቲ ሽዑ ሚኒስትር ዜና ዝነበረ ኣቶ ዓሊ ዓብዱ ንማዕከን ዜና AFP ኣብ ዝሃቦ ቃል ኢንተርኔት ካፌታት ናብ ቤት ትምህርትታትን ቤተ መጻሕፍትን ክግዕዙ መደባት ከም ዘሎ፣ እዚ ድማ ንመንእሰይ ካብ ጎዳኢ ልምድታት ንምዕቃብ ምዃኑ ሓቢሩ ነይሩ። እዚ ውሳነ ንዝርግሐ መርበብ ኢንተርኔት ኣይግድቦን ዶ ንዝብል ሕቶ ድማ ፖሊሲ ናይ መንግስቲ ዘይተገደበ ቀረብ ሓበሬታ ንኹሉ ክባጻሕ ባይታ ዘንጽፍ ኮይኑ፣ እዚ ውሳነ ግን ንመናእሰይ ብፍላይ ካብ ዘይተደለየ ጽልዋታት ኢንተርኔት ሓራ ንምግባር ዝዓለመ ምዃኑ ኣተንቢህ ነይሩ። እዚ ውሳነ ንመንእሰያት ዝተሓለቐ ስጉምቲ እኳ እንተመሰለ ምስ ኩሉ ባህርያት እቲ ስርዓት ኣዛሚድካ ክትሪኦን ከለኻ ግን ኮነኢልካ ብሕብረተሰብ ቅቡል ዝኾነ መምኽኔታት ተጠቂምካ ነቲ ሓበሬታ ናይ ምዕፋን ፖሊሲታት መራጎዲ ክኸውን ተሓሲቡ ከም ዝነበረ ንምግማት ዝጸግም ኣይኮነን። እዞም ዝተጠቕሱ ሓቅታት እምበኣር ጽልዎም ዓብዩ ብቐሊሉ ትምህርታዊ ሓበሬታ ክትረክብ ዓቐብዩ እቲ ኣብዚ ዘመን እዚ ብሉፅ ትምህርታዊ ትሕዝቶታት ክትምርምረሉን ክትመሃረሉን እትኽእል ኣገልግሎት ዩቲዩብ ክትጥቀመሉ ኣይኮነን ክትከፍቶውን ነጋዶ እዩ። ስድራ ቤታት ምስ ስግር ባሕሪ ዘለዉ ፈተውትን በቲ ኣዝዩ ክቡር ዝኾነ መስመር ቴሌፎን እንተዘይኮይኑ ብመንገዲ ኣገልግሎት ኢንተርኔት ክራኸባ ዘይሕሰብ ኮይኑ ኣሎ። በዚ መዳይ እዚ ትምህርታዊ ይኾነ ዓለም ለኻዊ ሓበሬታ ተዓፊኑ ብልሕን ፈጠራውነትን ዜጋታት ድማ ክድረት በቲ ስርዓት ኮነኢልካ ይስራሓሉ ኣሎ። እዚ ከቢድ ናይ ሓበሬታ ዓፈና ድማ ከም ንቡር ተወሲዱ ይርከብ። መንእሰይ ኤርትራ ብወገኑ ነዚ ድርቂ ናይ ሓበሬታ ተፃዊሩ ነታ ብገለ ዝረኸባ ናይ ጽሑፍ ናይ ድምፂ ከምኡን ናይ ተንቀሳቓሲ ምስሊ ሓበሬታ ተቐላጢፉ ኣብ ሞባይሉ ወይ ድማ ዲጂታሊ ንብረቱ ይጽዕኖ። ወግሐ ፀብሐ ካልእ ኣማራፂ ስለ ዘይብሉ ኣብ መንጎኦም ይቀባበልዎ። ብተወሳኺ ዜጋታት እቲ ብመስኮት እተን ውሕዳት ኢንተርኔት ካፌታት ዝረኽብዎ ትልኽ ዝብል ኣገልግሎት ኢንተርኔት እውን ብናይ ፀጥታ ኣካላት ሳንሱር ይካየደሉ እዩ። ስለዚ እንታይ ትኸፍት ወይ እውን እንታይ ትዕዘብ ድሩት እዩ። ቻነል ኤሪሳት እምበኣር ነዚ ክፍተትን ንምምላእ ንዜጋታት እውን ኣገዳሲ ሓበሬታ ከተስንቕያ ኣብ ዕዮ ተጸሚዳ ትርከብ። ኣብዚ መርበብ ሓበሬታ መጋየፂ ዘይኮነስ መሰረት ሰብኣዊ ክብሪ ምንጪ ክፉታት ዕድላት ከምኡን ባብ ዓለም ለኻዊ ተሳታፍነት ኮይኑሉ ኣብ ዘሎ ዘመን ኤርትራ ብዝተገደበን ዝተዓፈነን ሓበሬታ ኣብ ሕሉፍ ዘመን ክትጸንሕ ተቐሲባ ትርከብ። በመርበብ ሓበሬታ ካብ ዓለማ ዝተደረተት ሃገር ቃንዛኣ ከተካፍል ብቕዓታ ክተርኢ ወይ እውን እጃማ ከተበርክት ኣዝዩ ኣጸጋሚ እዩ። ስቕታ ግን ጽሕፍቲ ኣይኮነን። ነቶም ዓፈንቲ ገደባት ኣለሊና ዕላማታቶም እውን ኣጽኒዕና ነቶም ዝተዓፈኑ ድሃያት ድምፂ ኮይና ንኤርትራ ብጂኦግራፊ ብፖሊሲ ከምኡውን ብፍርሂ ዘይትግለለሉ መጻኢ ብትብዓት ክንቅልስ ይግባእ። ኣብ መወዳእታ ካብ ገዝኡ ተወዚሉ ዘይፈልጥ ኣብዲ ድርኩርኪት ዓለሙ ዝብል ምስላ ኣበው ዘዘኻኸረና ኣለዎ። ዓለም ከመይ ትኸይዳላ እንተዘይፈሊጥና ማእሰርቲ ከምኡውን ዓፈና ንቡር ክመስለና ከም ዝኽእል እያ ተጠንቅቕ። እምበኣር ነቶም ካብ ኤርትራ ወፃኢ ኣብ ፈቆደ ዓለም ዘለና ዜጋታት ብፍላይ ኣብዚ መዳይ ረዚን ሓላፍነት ከም ዘለና እያ ተዘኻኽር። ኣሓት ኣሕዋት ኣብ ዓዲ ዘለዎ ኩነታት ክስወጠና ዓቕምና ብዘፍቅዶ ድማ ንለውጢ ክንፅዕት ንፅባሕ ዘይበሃሉ ዕዮ ምዃኑ ክርድአና ኣለዎ። እዚ ጽሑፍ እንተፈቲኹሞ ላይክ ናብ ኩሉ ክበፅሕ ድማ ሼር በልዎ። ሰላም ቀንዴል ቀንዴል